يقنيلنا يزولو مالت لبامات حونت فلتي أدراشا بعلهم رخبو جناب ولا نبر أنا خمات ريبورت كيري أبنا جن بلاد مجمرتا تقام مايتها انتيام دقيفة مايكل لونهم انتيام كات قايم مايكل لون سخت من سخت تقلت أبي يتراجن حقيد اللي لو تخيل اللي تقاوماي دغافاي بزي قدس لولاونت هاجر نمكلخاي كل إيرتراو بحد خسر حلو ኢትዮጵያ ዛሬ የኤርትራን ቁና ጥያቄ ውስጥ መክተት ብቻ ነው የሚጠበቅባት ጥይት መተኮስ አያስፈልግም ብድዕሪዮ ከዓ ተገልቢጦም ገንዘብና ንብረትና ወሪሶም ከዓ ባይቢ አይሎምና ትግራይ ክሳዳ ምስተቆረፀት ናጠፈት ትኸይደላ ምክንያቱ አካል ኤርትራ ያኔራ ትግራይ ነዚህ ዝኸውን ህዝብና ነረድ ምልዓል ንገብር በብደረጁ እናኸረረ ዝኸይቅ አልስመታይ ህዝባዊ ምልዓል ክትገብር ከለኺ ህዝባዊ ሕቶ ክጽበየክ ከምዃኑ ትፈልጥ ነይር ስግሕተኛ ሓይሊ ኣመነሰ ይሰርሕ ዶ ካብ ማእኸል በልዮ ካብ ምዕራብ በልዮስ ሕቶ መንእሰይስ ብኸመይ መሊስክዮ አክሱማውያን መን ሒዘም የማዕቢሎም ኣብ ኤርትራ ዘሎ ህዝብን ኣብ ኤርትራ ዘሎ ባሕርን ኣብ ትግራይ ዘሎ ህዝብን ኣብ ትግራይ ዘሎ ስልጣን ሒዘም የማዕቢሎም አድምጫ ለዚ ተመሪዕ ለሞ ሓራይሺ ለቲ ህበይ ክስዕ ከሎ ርኢስ ዳሓናው ኸይስ አይና የም ህበይ ተዲ ያ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕኒው ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ ዋን እግዚአብሔር መስገን እንሆ ንሎሞን ከም ትልሙድ በሓድሽ ቪድዮ ቢልና ተራኺብናልና ማለት እዩ ክሳብ መወዳእታ መደብ ምሳይ ጸኒሕኩም ኣብ መወዳእታ ድማ ነዚ ቻነል እዚ ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ብምልኡኹም እሺ ሳብስክራይብ እንዳገበርኩም ረፍሎ በሉና ታብታብ ጎሩ ዛጊድ ናብ 5000 ገጽና ቀጺልና ድማ ናብ 10000 ገጽና ተሰጋግሩና ስለዘለኹም ኣዝያ ዘመስግን ማለት እዩ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ቀድመ ምሕላፍና ነባራት ኮይንኩም ሃነጽ ርእቶ ንጽሐፍኩምልና ሰባት ብምልኡኹም ብጣዕሚ ዘመስግን ማለት እዩ ስዩም ለባሲ 461 ሳሙኤል ዕንዝራዳ ማዓስዩ መራሒ ዘይሓፍር ድሙስ ገብረ ማርያም ሽሙ ኢልና ኣሎ ንሳሙኤል መልእኽቲ ኣብጽሕሉ ኢልና ማለት እዩ ንግስቲ ከይ ስሪኪው ህግደፍ ርጉማት ሓሰውቲ ኢላቶመላ ነግደፋውያን የቀንየለኒ ኩልኹም يلن أبرجين حمد فلاي تومنا هولان سجاب لومي كابجبهم داواتو دومم تري زلو سلازم تعرفون دليل أنا توم زي كنا سوات بوليتيكا ربحتكم من قدام كتفتو مدلاي نبدين حاول حنت مع سانتيم أورتيكم وجيت فوتو بحالهم بمشهم تحلل طوطي أنا كم يوم بلا ناتي شجرة ناتي فاميلي تبدين حمودي سوسيلو زهونا أقول له أقول نعلوس قامت على شعبهم إلى كيف دوم فلتان عبران بورجين صباح نقول كتحفر معهم تسعر معهم فلتكم سب نبذل بلا يقول تي حتى جين حقوسي بزيد بالأمنة كذا زول أنت على بعد اللي تفتاوي تي وفي يوم بلا بصوت زول نحن على ما نعمل أبرجين حمودو تنايك أدم كان حنا مجي مرة زهنا يو بتشايو ونحرت عشيرو بتشاي شجرة بدباتنا قالوا حنتي بيت عصف حنتي أنت نايكين حجينا ورا هذا حنتي متسعاس وعبارة تحت عصير وجرات الشهوم يكون نايك برجين حمود ده سواء كات فلاي هولان زلو عبارة برجين حمودون مرحتون بمولهم عباراتهم مستعصروا كجبهم دواسو سدا فيجي سريهم نايك زخرايهم نايك لهم كله الذي تجي بعفلو تناتي إذا بشكوت زلو بشمبر جون بلا بشكوت لورو قلده دباغ العبراني لا شيخ من ذي كل سباتهم سلذي تايد الزلوانه سمنا زبربل افخامه الحتره انتي نجبر نبي الخير كان نحن عملته انتم بقينا حمد ولا انت اجام دي بلهم مش بقينا حمد شي كتبو شي جملات كتبي بيجي كونن يكون اقرا معكم تخونه حبزو لهم سبات اليوم بتعامي يوم بوجني دس زبلوني بفلا بتزنبر ناي سلست عمت قالسي حزبنا حزب تግራይሲ ብዙሕ ዝበሃል ነገር ዋጋ ዝኸፈሉ እዮም ማለት እዩ ስለዚ ኣነ በወገነይ ብጣዕሚ ደስ ዝብል ንዓቶም ዓብይ ክብሪ ዓብይ ናእዳ ዓብይ ሞገስ ይዘለኒ عاجن بلاك بطلك وصلوا للنسبة كتبت تقال حزيانا بوليس كيدي أبي نبري لومني أبولاني لي سلازي أدرش هابنا يلومني أدرش بعلهم رخبو جناب ولا نبر أنا خمات ريبورت كيري أبنا جن بلاك أنا أفورت الجرمان جوبرنا نحن سوري لنا هو عجيب صنع حمو
رجيمنا طرحنا ما ترسنكينا حجي ناي بابا أفوركي ويكا ناي بابا جابر قداي ندياتا بوزح زروا مزال عربيت بابا جابر سي أبيناي قداي إخوم أبيناي معلتي إخوم تعي كوينو صبوق صراحة انت سرح قلري إخوم وتفلطونا آمنوا إنا زيكم زبالة سب يرلن كيتبولنا طرح مالتي بابا جابر دا لو ما عنتي أبزخونا ود حجونكم لو ما عنت أبزخونا ندحر أرخيكم مصباح خاء زقدده أبكال إخوم ترخبوا مالتي قاما يديخا اسكي مجمرتا تقام يدها نتقت نقولت يوم يزكاومم نتوم تقاومتن نتوم دقفتن كلت يوم أي مستون اليوم تيم دقيفة ما يكلونهم تيم كات قايم ما يكلون كنا نسمعنا نعي أبي يتراجن حقي دلله لو تخيل دلله سلزن نفس خستك ما حاجري فكرت محدر راجن يقبلوني سو سخت نفس خستك تقلت أنا أحسني دلله يفتحك لا يخلوني دلله سلازي بريان حاولش تلقى كون كانت خنزل هم ردي توصاتي قالصوم نوصعلني لهم كساب زنقلو أما نقدم كوينه دويله حقتهمني ترديكي أنا زي كالكو إلى ما نلصو أنا سدوا يبلني من قدام جن أنا ستاني تي زختلوا من قدام أنا سأمنور لني هم سايمون جن نسوم كابا أمنولو نعم سرايوم نجر كساب زخانة خبر الله ما يقالصو تنايتي من سيزي قال لصا قداي بركيد نحمدو بزملكت اندي تحطو حاتيتاتو زلا مالتيو يقبلوم كيبل اقالال سامن قدوم تخكلنيا يكونن يزبل انا ون كوم بتماساسالي كبركيد نحمدو زنقفلهم بزح قدايات አሉ يقبلوم إلى طرح كيكيد كا ማለት እዚ ሽግር እዚ ሲ ዕንቅፋት ኮይን እዩ ኣብ ተሓሳሰባ ይጸልወን ግን አይቀበሎም ምን ይለግን ኣብተናታቶም ዝገብርዎ ቃል ሲ አይቃወሙም ምን እዚ ማለት ነፃነት حسابنا تحساسبان كتأناجد بعل ملوء دليتي سلزي تايزلنا زلو بخالي بحالا مالتيو أنا سي نيوترالي مالت كاب كل تيس واتساي تبل نجرس باقباوي أتقدس إلي أنا زحسبا سلزي نيوترالي إلو مالتي زحونا قويت هجا أماني الإياسو حمونا تابلكم اتنا عدها لو قام أبي أحمد نتقاومتي إرترا أبقونو كسلف نتخيلو تكينات كبيت كون كم زخل بزخ أسع نفسح المملاس كم زي ترف يو زملكت بزما سرت أب حصير أوان أبي الأولويات يدفر سلزلو تقاوما يدقافا بزي قدس الأولويات هاجر نمكل خال كل إرتراو بحد خسر حلو زبل قوس أبو سعي أب حصير أوان كجمر تسرعات مدد حيزو كم زلون تحابريتا أرجي إذا كله نتبتات أبتنع عدها له أخيبا استلعيلو استزربوا لي يسخون ذلو مالتي ميقرم هندنيا ونقر سلازي نبرقيد نحامر نحنا ينفرحوا منا زبلين بر ندحر دا انت قوم تقل مسؤوم غير وسي ويكا مسؤوم ندحر دا وقينو مسي حدقاق مسأنا يخلي ويكا شقرك مسأنا يخلي يلوس عدها لأخيوا غيروم زي اقن مستيريا مبر شفات حديروم غزانا ايلو اماني الإياس ويكا السنة تي في دي اقاوي حوالو مالتي اسكن قصد من اسي ارتراين يجوهو بنت مكنيات مدنو يجوب أنا كم سلام يقول የኢትዮጵያ አቅም ማለት ምን መሰለ አንድ ገጽ ደብዳቤ አንድ ገጽ ጠቅላይ ሚኒስትር አብይ አንድ ገጽ ደብዳቤ ለተባበሩት መንግስታት ቢያስገቡ የኤርትራ ህልውና ከ80 እስከ 90% አደጋ ውስጥ ይገባል። ጠቅላይ ሚኒስትር ያኔ ፕሬዚደንት መለስ ዜናዊ ነበር ለኤርትራ እውቅና መጀመሪያ የሰጡት። ኢትዮጵያ ዛሬ የኤርትራን እውቅና ጥያቄ ውስጥ መክተት ብቻ ነው የሚጠበቅባት። ጥይት መተኮስ አያስፈልግም። ለተባበሩት መንግስታት حجيزي غازلنا زولة تاري مسيلكم بتشع جزية كم فقد توهيبوا نصانة تحت أوج كلا هاجر تكون كلا حجي حتى طرح بملعلسي شجر مفتاري كاليو مالت بقى عين فلت أنا تاخوينهم زي بلي زبل مالت عمنا نيشت لي ولا بقولوا تخطري وتلخوا من إيش لي إنا بدنش كيد زبل أيو موزع حتى مزمكم زي الزاروز نورك كابتناتنا سلست عمت الجودة يصبغ سلزر أخوهم بزحت كروتها هي والله مني جند ما يجنور يجبرون مهنياتو زياتهم أي زحاسبوا حسب نتجدد نساتهم نايم جوار عقم تسأنو نزجبر سبح حليفهم سلزبوا خان حماق حاسبهم كحماق سلز حسبوا خان متنك قاد لا يخويني يسمعنا مالتي استوقاش قالوا بعد ذا لخبط أنا قدامي تملك مالكو إذا لخبط لدحر عالم مش زي ما تخيل زوت نبرة كذا مع كورساس استوقاش قالوا استوقاش حجي انجرام كورسل كبلون لهم يتردوا زوم لدحر زوم إثيوبيا عند دخول زوت دور بيت زوم حجي انجرا رخيهم مال تفتوا تقونيهم مهنياتس نعيبت يحم زلو نزوم كلهم يرتاوا عنده اسر زلو استوقاش قالوا تردوهني كم زين احنا كو خمزينا نت منجستو كوين بكفينا نحنا
بقى قال ما يلوم حق سب جزيه مالك سب جزيه عندي نايزو قداي ذا لا تفعل ولا قالوا لا يقصلي تግራዋይ زعد هنيصو ترديكم ولادي يبلكم الله ኤርትሬን እዚ ሚስጥር ዘይ ትፈልጡ እዚ ዓዲ ትግራዋይ هنيصو ካብላይ ኮንጎ ጀሚሩ ክሳብ ዓሞራታት ፉቃት ማለት ትግራዋይ ብጽፍሩ ይረኺብዎ ብዛ ዓዲ ግን ሰነፋት ስለዝኾነ ዓድኻ ኣብ ዓድኻ ኢንቨስት ምግባር እንዳሃለው ኣብዚ መጺና ገንዘብና ኢንቨስት እንዳገበርና ዓዶም هنيጽና ኣሎ ተረዲኹምኒ ብድዕሪዮ ከዓ ተገልቢጦም ገንዘብና ንብረትና ንወሪሶም ከዓ ባይቢያ ኢሎምና ስለዚህ ኣብ ዓድኻ ኢንቨስት ምግባር ሕጂ እውን አለ ስለዚህ ዝሓፍትና ንእስቲ ሕጂ ሎም ማዓንቲ ቆም ነገር ክትዛረብ ጀሚራ ካብ ጊፍትን ወረታት ጊፍትን ወፃእ ማለት እዩ ታኣት ብለና ዘላ ቀሊል ዝመስል ግን ድማ ቁም ነገር ዘለዎ ዘረባ እዩ ኩሉ ሰብ ክሰርሕ መስርሒ ቦታ እንድሕር ክረክብ ክኢሉ ኣብ ዓዱ እንተሰርሖ ጽቡቕ እዩ ወይ ላያነቲ ንገብሮ ዘለና ንጥፈታትን መሰረተ ልምዓታትን ወይ ከዓ ትሕተ ቅርጽን ያ ተውጋዕና ዘላ ማለት እዩ ስለዚህ ኣነ እውን ብወገነይ ሓቅኺ እንዴ ክብላ ኢለ ነይረ ኣመወዳእታ ግን ሓቅኺ ከይብል ሓደ ነገር ሒዙኒ ማለት እዩ ትሕተ ቅርጽ ክዝርጋሕ መሰረተ ልምዓት ክዝርጋሕ ታይ ዘድሊ ሰላም ይዘድሊ ተሓታትነት የድሊ ጉዳያት ቢሮክራሲ ማለት እዩ እንድሕር ዳ ከምዚ ገይሮም ተዘዓጊቶም ካሲ ካብ ድሌት kana ብድሌት ከኸይድ ክትሰርሕ ትኽእል ኢኻ ሶ ናይዛን እሽሊ ሓፍትና ዘሎ ተሓሳስባ ታዩ ኩሉሲ ከምዚ ስሙዝ ኢልና ወይ ከዓ ከምዚ አይዲያል ወይ ከዓ ፐርፌክት ኢልና ንሕሰቦሞ ሽግር የለን ኢልና እንተሓሲብና ከም ዘይንገብር እዚ ከዓ ኣብ ካልኩሌሽን ኣብ ዝኾነ ምናልባት ትምህርቲ ሓደ ግዜ ከም ከጋጥም ይኽእል እምበር እቲ ትክክለኛ ሓቃው ዝኾነ ዘረባን እቲ ርትዓውን ዝኾነ ዘረባስ ከም ኾውና ይኽእልን ዓዲ ሰላም የድልያ ኢንዳስትሪ ታንጽ ኮይንካ ማይ ከድልየካ እዩ ብዙሓት ነገራት ማለት እዩ ማይ ማለት ዲማንድ ናይ ሓደ ሕብረተሰብ ብምስታይ ብገለ ይኮነን ጥራሕ ዝግለጽ ብምስታይ እውን ብዓለም ለኸ ደረጃ ብጣዕሚ ሃይሊ ዲማንድ ብልካብ ዝኾነ ሓደ ነገር ንሱ እዩ ማለት እዩ ወተር ማለት እዩ ቀጽሉ ግን ካብ ሪሶርስታት ንመሳርሕታት ዝኾኑ ናይ ኢንዱስትሪ ስራሕቲ ኣብ መስራሕ ካልኦት መሰረተ ልምዓታት ኣብ መስራሕ ዝያዳ ተካእዝ የብሉ ሪሶርስ እንተሃለዎ ማይ ዘየብሉ ዓዲ ምሕደራኻ ጸጥታ ማለት እዩ ድሕንነት ሴኩሪቲ ፕራይቬሲ ገለ ዝበሃል ነገራት ኣነ ክሰርሕ እንድሕር ኮይነ ውሕስናይ ክረጋገጸለይ ክኽእል ኣለዎ ስራሕ ውዒለ ከይደ ምሸት ሓደ ህፃን ቆልዓ ንእሽትለይ ካራ ገለ ዝመሳሰለት ነገር ሒዘም መንገዲ ዝሰራሕካዮ ኣምፂኻ ሃበኒ ዝብለን እንድሕር ዳ ኮይኑሲ ኣተሓፍተይ ታይና ለሐቅ ምዝራብ ዲ ዝኣብየና ዘሎ ኮይኑ አንተም ሰባት ደፊርና ደይ ንዛረብን በቃ ከስርሑና ኣይ ካሉን ኮይኑን በርሰብ ዝሰርሕ ኣይ ተሳእነን ስለዚ ክሰርሕ እንድሕር ዳ ኮይኑ ሓደ ሕብረተሰብ ዚኦም ኩሎም ኩማልሉ ክኽእለዎም ንስኹን እንዳፈለጥኪ እዝንኺ ብጡጥ ሓቲምኪ ከምዚ ዓይነት ዘረባይ ተዛረቢ እስኽና ወረድኪ ንሕና እናደይብና ክንራኸብና ይብልዋለሁ እስከታ ኣጌራ እቲ ካብ ኢድ ሕወሓት ወፂኡ ዘሎ ስልጣን ናብ ኢድ ሕወሓት ክምለስ ኣለዎ ነዚ ዝኸውን ህዝብና ነረድእ ምልዓል ንገብር በብደረጅኡ እናኸረረ ዝኸይድ ቃልስነካ እዩ ዝበለፀ ዙር እናኽረርና ክንከይድና እንድሕር ብቐሊሉ ዘይኸይድ ኮይኑ ማለት እዩ بنا هزي سعنتون من العلن وردنا بسبحان الله كيف نقول حجي تأكديو تقصيل زل أكد زتزرب أكد يا وقعتنا زل مالتي قبل بعض حساباتهم حسيت يكون حق بزي قدس حيالات ناي بروباغندا مسرحات بمسرحينا بقى أنا بزي نقصلي بقى مالت اخترقوا ما أنت اللي نزي تمثل نهزبنا يمل على سرحات خنسرحينا حزبنا تلع عيلوس تقاطات إيلوس تقوها هيروس تمليس دك إيسوس كالي حتى حاتي تكس حجي تقوها هاركيو تلعالكيو تمسخيو ولا حانت زمسلوت يلن كم زي مثلني أنا حدا نجر مسيلنا له حق دي حصوات عيفلتكن مالتنا عايز مثلا راح سلا زخونه مالتي من اساي حدا نجر محتاج تجميرو له نسخ قدم حجي وي تحاتيتك يتفلتن وي من اساي انت لغا حاتيتك يتفلتن ميبي سلازي ملسوغا وي كترخبي حاتيتك يتنيرك قدم حجي وي تحاتيتك يتنيرك قدم حجي مو ملس ينصف كله تصنحيخ من البات جن حتى من اساي قليل يكونن وازاس ايكونن كم زي عينت نجر سرعات كملسلو نا بيد حوحاتو نا بيد ودابدو نا بيد غزعم زع سلازبلك يكونن سرعات ملاسو زي ملاسو كيكون انت وان حساب سوق ملس بقى بغزيو كملس انت الله كملس زي ملس تخوينو اي ملسن اندحر ديكي غير خوينون ناي وعلى زخونه منجد تختيلو بوت بتتراجكتر نسو وي طفيو وي حديبو مغنياتو حدا سرعه زطفال منجد له يقتل يطف الي خايز ولد مالتي حدش ولد يخل تزلق قصل يخل كبرتي يخل كملس يخل نسو خالي زرباي نسخ دينا يتغبريا زلخ حنت حتو جن مناسي انتاي يبلو زبل وقع قديفكي سلطاننا بيدك ناي مملاس سرحتي وقع تحساسي بكزو ليلي انا زرد ان خمزي اندحر كوينو كتملسيو صحاري تايتينا نحنا اي ملكتنا يبلني ملكتني خم حدا من اسي مغنياتو نعي قصلو نصبح تملسو ግን ድማ ኣነ ነብይ ኮይነ ያግተክን እየ ማለት እዩ ሕቶታት ናይ ህዝብ ግን ህዝባዊ ምልዓል ክትገብር ከለኺ ህዝባዊ ሕቶ ክጽበየ ከምዃኑ ትፈልጥ ነይርኪ ማለት ይቀድሙ እዚ ኣብያትኩም ዘላ ካብዚ ነባር ዓቅሊ ተጋዳላይ ልነበረ ታሪክ ውድብ ልፈልጥ
نا تاريخ جمجام لفلت نا تاريخ نا ودب تاريخ انقسقاسي لفلتس نيودو كاوزو متو فليو ومصقحتني حيل نورم لنا صقحتني حيلي أمن إسا يسرح لهم أمن إسا يسرح لهم بحلفي أو دبو أم مبراق تنبين خوابي اندرتا تسقعتني حيلي لا تو أمن إسا يسرح زلو أفرحي والو مالتي اوكي أخفرحك قديتا يوم مخنياتو من إسا مالت تزلع على حيلي نايت بيراميد نحر الكيان حاد حزبسي تستحت زلو كافت أندا جمرن لعلي خيل سلازي أفتما أغل نايت بيراميد درجة رقوي نايت بيراميد كفال زلو مالتيو من إسا حيلي زمولو أفريكا هميو لوموديو مالتيو وركر تايز بهال ليبر فورس نحر أتدليو أفريكا كوت تزلع على خباب زركبو لبوتايو توانا شجرجن نتمنى سي كنسر حلو إينا مالت حتوتاتو مليسنا ياسين أما نحن نمسينا زبل حيل سينا لنا تايد أخن تكمل لينا كلتيهم قص يوم كم زبلو زياوم محدار بتماساسالي نعوه تكمل لو جواهيرونا حوس نتسكت وانت سناب كينات أي فلتن زرو يجدر الله زي أخا تايت بلا بفلا إلى ولا بوتاتات يتمكل زلا مالتيو بوتاتاتون مقيلة تقمت الله خمس بهال نجار يلن بوتاخ مقلي أيتم قلي بزي قدس كان مأخر بليو كان معرب بليوس حتى من أساس بخمي مليسكيو حتى زلخ دقاقي من الساعة بخمي تردي خيانة من أساي انتاي مليس كله بخمي مليسكيو زي مليسكي عند حرد أخوينكي سحتت قطي مكلو مالتيو مليسكي عند حرد أخوينكي تتقع من نايت من أساي تنقص كن حرد أخوينكي مقلاسنة من أساي أيتك على سيم لكن يتقام يلن أفتق على سنايت من أساي عم تبع عم وفر كندساب كندزي أكل فنج أحيلكن لما نتقام كيدكم قد عم ودعتها بتتقع من أساي إغنورس لزقوبركم دحري حجي نايو على زخونة زتقال وتراجكتري من قدي سلازولو بت من قد نسناوي كم زبصح قصلي سلازي حتى من اسي قليل ايكونن بقليل اكو ترينايو بغداي برجيدنا حمدون زمساسولو نحر دارينايو كمزي جروب 5 جروب 3 جروب كلتا اندابل يجميرو مالتي سلازي ناي من اسي اكبكاب زغبل حيل خم زخونه اذا رد كامبرا ماخل اوروبان وعلو عد حقي او عدي مسارحتات تايز بار سيكوريتي بزلوون كتنقسقسون حنت معلتي تخلني حقن مزخول لي نغرو زنقسقس زلو من اسي خوري يبلون نمنتاي تخوري وسرح عدل نمنتاي زيتو نمنتاي ناي تمرتي تتقامنت ناي سرح تتقامنت اب زبلو ነገራት نمنتاي زيت حقوفه جهو حيس كان ملء من اسي اكيبكا بروباغندا طرح እንዳخلسك يتحضر من اسي ስለዚህ የለ መወዳቱ حمقه صبقه ኢንድ ምስ በጽሐ ኢንዲ እያ እዩ ሶ ኣብ ሰብዓ ካሪ ዘሎ መዕቆብ ተማዛበልት ቦታ ናብ ሙዚየም እዩ ተቀይሩ እስከንቀጽል ሰብዓ ካሪ ዝበሃል ተለምዶ ስራዋ ዘሎ ናብ ሙዚየም እዩ ተቀይሩ እዩ ናቲ ገንዘብ ናብ ሙዚየም እዩ ተቀይሩ ሙዚየም ይኻነት ተደጋጋምና መጽሐፍ ትጉንዮ ተደጋጋምና መጽሐፍ ዝጉነ ሙዚየም እዩ ዘውዝ እንደ ህዝቢ ወርቂ ዝኾነ ህዝቢ ናብ ቦት ይክምለስ ደል ዘሎ ኻሊ ይኾነ ይመጽእ ቃሪእታ ስተግበረ ነገራት ግን የለን ስለዚህ ንሕና ተጋሩ እቲ ዝዓበየ ረብሓና ምስ ዓለም ከራኸበና ዝኽእል ምስ ቻይና ድዩ ምስ ኣውሮፓ ድዩ ምስ ኣፍሪካ ድዩ ከራኸበና ዝኽእል ምስ ኤርትራ ዘለና ሽግር ተተፈቲሑ እዩ ተዘይኾነ ናይ ትግራይ ተዝዓበየ ሽግርታ እዩ ትግራይ ክሳዳ ምስ ተቆረፀት ናጠፍአት ትኸይደላ ምክንያቱ ኣካል ኤርትራ እያ ነይራ ትግራይ በቃ ታሪኻዊ ናይ ኣዶሊስ ናይ ቃሒቶ ናይ መጠራ ናይ ኣክሱም ናይ ታሪክ ክድረእዎ ኣክሱማውያን መን ሒዞም የማዕቢሎም ኣብ ኤርትራ ዘሎ ህዝብን ኣብ ኤርትራ ዘሎ ባሕርን ኣብ ትግራይ ዘሎ ህዝብን ኣብ ትግራይ ዘሎ ስልጣነ ሒዞም የማዕቢሎም ንስኻትኩም ግን ሽንቲ ግልመት ልድሕሪት እናትኩም ኣተሓሳስባ ሽንቲ ኪመል ንድሓር ዝበሃል ኣተሓሳስባ ጽቡቕ ምስላ ኣቦቱ ዝመሰልካ እዩ ማለት እዩ ቢኒ ድሮን ይዘውግዑ ማለት እዩ ትክክለኛ ዓላሊኻ ውጊዕኻ ካብ ዝገርመካ ንኡስ ሓው እቲ ከይዲ ከምዚ ነይሩ እቲ ሓቂ እውን ንዑ ዝመስል ነይሩ ነቲ ሕጂ ዘውግዓኻዮ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ግን ኣብቲ ሓቂ ይኣምንን ኣብ ሓሶት እዩ ምርጫ ገይሩ ንምንታይ ስሙ ስለ ዝኾነሉ ሕጂ ሓሲኻ ንኽተላግቦ ብጣዕሚ ዝቐለለ ኮይኑ እዩ ተረኺቡ ዘሎ ኩሉ ነገር ማለት እዩ ሓሲኻ ተጠቃምነት መንእሰይ ሓሲኻ ሪፖርት ንረብሓታትን ናይ ሓደ ዝኾነ ከባቢ ሓሲኻ ምዕባልን ስልጣንን ዝተተኽሉ ኢንዳስትሪታት ኣበይ ኣሎ ብኣግባብ بعيني زي الرأى وصيتاتو زي يصلو نحد محبرسب نابران فيت زي بلا بتدقاقامي أو زنبلا كيد داخل كاس عبينا الكاتمزقب مالتي تنابرا يخبدي زلو أنا خمس رد أن تخوينو سحتت انتلي أنا كستاخل ويكرمو اللي يزل النمبر تنابرا نقول كل يزغيت تسبكا نعبينا زلنا دابلون إذا أمن كساب حجون مالتي ما يبقربا قليلكا
سلطانه كلهم صي ناي موداتا قليلك تحسب نحرد اخوينكا ازي سحتت يو مالتيو بقى مسرتاو سحتت دما عرسخا كابزي مفلاط يو نبعلخا زلكا واغا سيلف استيم ويكا سيلف فاليوز بحالالو سيلف كونفيدنس كابزيوم يزو منچو نحر ديبلكا خوينو كامنت اخات كونفيدنس امصيخايو ازي اوفر كونفيدنس يبلو مالت كابت زلكا نغرسي ولا اوفر كونفيدنس هو زخونه مسرت زلو كونفيدنس ازي جن سوبريوريتي كومبلكسز بحال وي انفيريوريتي كومبلكس نبلو قلتي حدا يو بتي بلا بزي تخكلنيا زي كونه سيلف ايميج علينا بزعانا زلنا ملخاختا وقعي واغانا خندزي يصبصب كندزي انا وصب بخندزي انا نحنا ندرادر لنا كوتتي شطنا عرسنا جن مدرادر نطبخا مواغاخا واغا سلطانخا واغا قالصخا واغا كل ነገር ተሚንካ ተዚቅሚጥካ ጸገሞ ምንታዩ ናይት ዋጋኻ ቫልዩ ዘይ ምፍላጥ ማለት እዩ ስለዚህ ሰልፍ ቫልዩ እንድሕር ዘይ ትፈልጥ ኮንካ ክንደይ ከም ትሸጥውን አይትፈልጥን ንኻልኦ ሰባት ዘለካ ኮንፊደንስ አብ እዩ ዝድረኽ ንሕና ከም ኤርትራውያን ከም ተጋሩን ስደት ማለት መፍትሒ ኩሉ ነገር ቶሞኡ ዝመርሑ ዘሎ ውሱናት ሰባትን ሓደ ገበርቲ ሓደግትን ዝበሃሉ ብጣዕሚ ዝሰልጠኑ ብጣዕሚ ዝማዕበሉ ካብኣቶም ንድሓር ኣይኽሰሱ ኣይወረሱ ድሕረ ዳንዴራ ይትብቆል በሃልቲ ዘለዎ ሰባት እዮም እዞም ሰባት እዚኣቶም ለውጠም ጽዮምስ ንዓናስ ክልውጥና እዮም ኢልካ ሓሲብካ ጽቡቕ እዩ ተካይዳት ከምዚ እምነት ከምዚ ዓይነት እምነት ሂብካ ምክንያቱ ቀደምስ ኣይተራእየን ኢልካ ን30 ዓመት ተፈቲኑ ዝተራእየ እዩ ድሕረ ደጊምካ ማለት እዩ ካሊ 30 ዓመት ትውድእ ተኮይንካ እምበር በተተመሳሳሊ ጸገም መጽኢኻ ውልቀሰብ ሃፍቱ ዘኻዕብተሉ ውልቀሰብ ከም ድሌቱ ዝኾነሉ ውልቀሰብ ናይ ዕዳጋ ሞኖፖሊ ሒዙ ዕዳጋታት ብመልአን ዘሽከርክረሉ ኣብ መወዳእቱኻ ውልቀሰብ ማለት እዩ ብዘይ ዝኾነ ይኹን ትካልን ብዘይ ዝኾነ ይኹን ጠቃምነት ናይ ሓደ ከባብን ሃፍቲሙ ትሰምዓሉ ዓዲ ምስተሃነፀየ ናቲ ረብሓ ክሕለወለይ ወይ ከዓ ክዕቀበለይ ኢልካ ትሓስብ ማለት እዩ ከምዚ ዝገበረ ሰብ ክሕተት ከምዚ ዝገበረ ሰብ ሕጊ ቀሪቡ ጠጠው ክብል ምንጭታት ሃፍቱን ዘለዎ ተረባሕነትን በአግባብ ስርሑ ክኸውን ብዙሕ ሰርሐ ብዙሕ ክጥቀም ብዙሕ ዘይሰርሐ ከዓ ንእሽለይ ክጥቀም ምክንያቱ እዚ ፍትሓውነት ይበሃል ዘይሰርሐ ሰብ ኣይወሃብን በአንጻር ፍትሒ ተኸይድካ ዘይሰርሐ ሰብ ኣይወሃብን ዘይሰርሐ ሰብ ጥራሕ ይወሃበ ይበሃል ዘይሰርሐ ይወሃብን ሰርሐ በታሰርሑ መጠን ይወሃብ እዚ ኩሉ ገዲፍካ ግን እንታይ ዝበሃል ኣምር ይመጽእ ዘሎ ሱኢልካ ደግፈኒ በቃ ሱኢልካ ስንዓይስ ደግፈኒ ኣነሱ ሩብሑ ይበል ኣነ ዘምጻኹ ሓሳብ ጥራሕ እዩ ዝጠቅም በቃ እንታይ ጌርካ ሞኢኻ ጠቂምካ ንኽሪእካ ተይልካዮ በቃ ኣነ ዝበልኮ ይጠቅም እዩ ስማዕ እንደሲልካ ኣነ ዝበልኮ ይጠቅም እዩ ይብለክ ተኸይድያ ክንሪእ አይና ውስናት ግዜን ዝተርፋ ኤንዌይስ ወይ ዕሩይ ክሕብተክ ወይ ክሕብተክ ማለት ማይ ዝርግርግ ክብል ወይ ጽሪ ክብል ዝተወሰነ ግዜ እዩ ዝተርፎ ማለት እዩ ግን ዝጸልል እናጸለለ ዝግዝብል ዝግናበለ ኣብ ማእኸል ኣግባብ ዘለዎ ሕብረተሰብ እናተፈጠረ ዝደለናዮ ተመነናዮ ማዓዝ ከተርፍ ኢልክየ ዝበሎ ማለት እዩ ክንረኽቦ ንኽእል ናይ ለእዝ ግምት ማለት እዩ ኣቦጠን ይኹም ዝጋውና ዝመስል ኣላ ሓደ ዩቱብ ነይሩ ወይ بقولت لكم ماله لا بحكي لك لو قريت ما تسمع هري اسو ما له خالي ما تسمي كسح كلش ده تهري كسح كل رئيس دحنا وغيرس اينا يوم هري تديني مانيش ويدو نو اينا يوم تهريسي كمزي تشغلوا زبين تسمره ولا تسمره تسمره تهريس تواجبيرني ادم احمد انت باريا انت سنف ترف وحج እቶም መንእሰያት ካባና ታሕት ዘሎ ቆልዑ ግን ኣነ ሰመደን ውጽነታ ምስ ማዕበል ሰብ የምሲ ኣደቆላ ኣበይ ሎ ሰብኣይ ላይ ተኸለለ እሺ ኣደቆላ ልዕልት ዝኾነ ሰብ ልዕልት ዝኾነ ማንም ታሽመሓያን ገዛያ ትመርሕ ደቃያ ትመርሕ ንምንታይ ኢኻ ንዘይ ትነብሮ ንዘይ ትብሎ ንዘይ ትኾኖ መጺኻ ኣብ ህይወት ኣቲኻ ኣብ ህይወት ደቃ ኣቲኻ مسكلكل كتبل تفتن نمنتي انت ادقل عرخستدي ادقل اكو خبرتي اساكو خبدي خاتفت ايركا ادي قالي اكو ليلاتك سبيتي اكو ليلاتك من انه خوني خون كمزي غيرو زحزنك زلو ወይ ዘንባዓክ ዘሎ ሽኮሪና ብዙኾነ ታይድዩ ካብ ክልተ እዩ ዝምንጩ ሓዳርሲ ሓደ ነገር እዩ ዝብል ርኢ ሓደ ግዜ ሓዳር ማለት መብዛሕትኦም ሰባት ኣብ ዩቲዩብ ገለ እንደሪኦም ሾርትስ ገለ ትርኢ ከለኹም ኣይኮነን ኣብ ዩቲዩብ እዩ ታሪክ ርእዮ ወይ ኣብ ቲክቶክ ተዘጋገ ማሕበራዊ ሚድያ ርእዮ እቶም ብዙሕ ዓመት ዝጸንሑ በሓዳር ኢንተርቪው ተገይሮም አጋጣሚ ታዩ ምስጢር ናይት ሓዳርኩም ወይ ከኣኽሳብ ሕጂ ዘቐጸለኩም ክበሃሉ ተለው ዝመለስዎን መልስታት ብጣዕሚ ውሕዳት እየን ንዓ እንሳ ዝበለተ የሰምዕ እዩ ዝብል በቃ እንሳ ዝበለተ የሰምዕ ንሶም እዮም ሳክሰስፉል ኮይኖም ንሳ ዝበለቶስ ዝሰምዑ ማለት እዩ መብዛሕትኦም ከዓ እንታይ ይብሉ ሰበይት ዝበለት ካ ትሰምዕ እንድሕር ዳ ኮይንካ ገደል ኣቲኻ እዮም ዝብሉኻ
ግን ሓንቲ ጓል ኣንስተይቲ ነቲ ተጻውሮ ነቲ ጸገም ነቲ ብድህ ብኸመይ ጌርካ ክትሓልፎ ከም ትኽእል ዘሎ ናይ ተፈጥሮ ፎርሙላ ቁልፊ ዝተዋሃባ እያ ማለት እዩ ንሳ ብጣዕሚ እያ ትፈልጥ ካልኦት ሰባት ካታ እዮም ዝፈልጡ ወዳት ካታ እዮም ዝፈልጡ እቲ ወፂኻ ምስራሕ ጸገማት ዕሽሽ ኢልካ ማለት ከምዚ የለው ቆፂርካ ነቶም ጸገማትካ መፍትሒ ምንዳይ ገለገለ ዝመሳሰሉ ነገራት ከዓ ኣወዳት ይኽእልዎ ማለት እዩ ሶ ወዲ ዝኽእለሎ ጓል ትኽእለሎ እንድሕር ደኣ ንኣብነት ገንዘብ ተእትው ኮይንኩም ብጣዕሚ ሸጊርኩም ገንዘብ ብዙሕ ተእትው ኢኹም ገዛውን ብጣዕሚ ይጽምወኩም ስራሕ ውዒልኩም መጺኹም ይድብረኩም ብዙሕ ግዜ ይስልችወኩም በቃ ማለት ታይ ኣነስ ንመን ይሰርሑ ዘለኹ ታይ ህይወት ማለት እዩ ኢልኩም ተሓስቡ ሰባት ተለኹም እመኑኒ ክትምርዑ ይዝግባኣኩም ንስኻትኩም ማለት ታትደልዩ ዓይነት ጓል ተረኺብኩም ብፍላይ ወይ ከዓ ታትፈትዋ ተረኺብኩም ዕድል በቃ ወቂኹም ኣለኹም ማለት እዩ ስለዚ ብድሕሪኡ ዝኾነ ይኹን ጸገም ኣብቲ ጥቃኹም ዳርጋ ይጸንሕ ንምንታይ ተልኩም ካሊ ጸገም ግን ኣይመጸኩምን ማለት ኣይኮነን ጸገም መልክዕ ይቕይር እምበር ካብዚ ዓለም እዚ ብድሆ ይተርፍን ታዓነ ጸገም ዝመጽእ ከዓ እናታ ጸባይ ናይ ምኽኣል ምእንታ ኢልካ ክትነብር ከለኻ ብዛዕባ ንሳት ሓስቡ ሓሳባት ናይ ዘይምርድዳእ ሽግር ከዓ ይፍጠር እዩ ንሱ ቀሊል እዩ ምክንያቱ ሕጂ ክልተ ልበለኩም ምስ ካልአይትኩም ኮይንኩም ተሓስቡ በይንኩም ኣብ ገዛ ይጽምወኩምን ኣይድብረኩምን መተዓልል ተለኩም ተወሓደ ከፊኡ እንተተባህለ ከዓ መጨቃጨቅትን መባእስትን ኣለኩም ማለት እዩ ሶ ሓዳር ማለት በዚ መጠን ተሪኢኻ ጽቡቕ እዩ ብኻልእ ሸነኹ ተሪኢኻ ከዓ ከቢድ እዩ ንሓዳር ክንገልጾ ኢና ኢሎም ዝፈተኑ ሰባት ክሳብ ሕጂ ገለጽዎን መብዛሕትኦም ነይሮም ወንበር ሓዳር ማለት ውላድ እዩ ሓዳር ማለት ህይወት እዩ ስለዚ ሓዳርካ ረሲዕኻ ኸድካ እዝን ዝኾነ ተረጋጊጹ ይዋላ ብመጽናዕቲ ሓዳሩ ፈቲሑ ሰላም ፍቅሪ ተሓጒሱ ብልቡ ነይሩ እንተልካኒ ክረኽቦ ይደለኹ ዕለሎት ምስጥር ገለ መለ ክነግረኒ ማለት እዩ ክሳብ ሕጂ ብዙሓት ምሁራት ኣረጋጊጾሞ በዛን እሽቶ ዝገበርኳ መጽናዕቲ እውን ብርግጽ ካብቲ ኣው ዝነበረና ሓርጎጽጎጽ ቁርብ ሕሹኒ ገለ ክብለካ ይኽእል ይኸውን ተሓጒሰ በቃ ከምዚ ብምግባሬ ገለ መለ ኢልኩ ብመሰረቱ ግን ክነግረካ ይኽእልኒ ስለዚ ብሕልፍታ ድሞተላ ምሸት ዝነበረት ገለ ክርሳዕ ይክእልኒ ኣብዚ ሒዙ ገለ ይዛረበኒ ነይሩ ከም ሸምሸይ ወላ ናዓይ ተሪኣ ከም ገለ ትኸውን ንሃኒ ገለ ከምዚ እንሻሎ እቲ መዓልቲ ክዝክሮ ኣይደልኒ በቃ ከምዚ ያ ኣይተፈላኹ ወላ ሕጂ ያ ኣጀኹ ስለዚ ከምዚ ዓይነት ፍትወት ኣሎ ማለት እዩ ኩሉ ነገር ውስድስድ ኣቢሉ ኩሉ ነገር ካናብ ባሕር ሓሳብ ዝደርብየካ ደርቢ ዘጥሕለካ ከምዚ ዓይነት ፍትወት እውን ኣሎ ካብዚ ዝበለጸ ፍትወትን ፍቅርን እውን ኣሎ ኩሉ ኩላምሉ እንታይ እዩ ሓዳር ማለት ብዙሕ ነገር እዩ ታምታይ ፈሊጥካ ከይትብል ሰብ ሓዳር ብጎን እንዲና ዘለና ማለት እዩ ንለማመዶ ሳለና እንዲና ካብ ልምምድ ከዓ ብዙሕ ነገር ንመናእሰይ ማእኸል ህይወትካስ ተዕደልካዮም ጽቡቕ ነገር እዩ ማለት ካብ ብዙሓት ሰባት ዝተማሃርናዮ ንብዙሓት ሰባት እንተሃብናዮም ብዙሓት ሰባት ዘምሃሩና ንብዙሓት ሰባት እንተነገርናዮም እዚ ሂብካ ተቀበል ስለዝኾነ ዝዓለም እዚ ማለት እዩ ጽቡቑ ሼር እንዳተገባበርካ ጥራሕ ስሒቕካ ቀሊድካ ዩቲዩብ ሙፃ ዓለም ብዘይ ቁልቁለት ወይ ከዓ ብዘይ ጭንጫ ቆሎ እያ ኢልካ ንሰባት ተሪኢኻዮም ብዘይ ህጡር ከስቢ ዘለዎ ክሳራ ዝበሃል ይብላን ኢልካ ንሰባት ተረዲእኻዮም ስሕተት እዩ ማለት እዩ ስለዚ ህፃውንቲ ኣለዉ ኣብ ዝተፈለየ ደረጃ ዝርከቡ መናእሰይ እውን ኣለዎ ማለት እዩ ናብ ጉዳያት ሓዳር ጉዳያት መርዓ ገለ ቢሎም እውን ከኣቱ ዝደልዩ ዝኾኑ ሰባት እውን ኣለዉ ሕጂ እውን ኣብቲ ማእኸል ዕድመ ክምርዕዶስ ኣይንመርዖ እንታይ ይሕሸኒ ይኸውን ዝብሉ ሰባት እውን ኣይሰኣኑን ንኹሉ ኩላምሉ ሓዳር ጽቡቕ ነገሩ ይበዝሕ ካብ ሕማቕ ነገሩ ግን ይኸፍእ ካብ ጽቡቕ ነገሩ ማለት ተንውስናት ሕማቃት ግን ብዙሕ ነገር የን ማለት ሕሱስ ዘእትውኦ ማለት እዩ ብዙሕ ነገሩ ይኮን ዝበልጽ ብዝያዳ ብምዝያድ ተኾይኑ ማለት እዩ ግን ተን ሕማቕ ነገራት ግን ተንዝኸፈ ኣየን ማለት እዩ ስለዚ ኣብዚ ጥንቃቐ ንሕርዳእ ተገይሩ ዘይውፃእ ይህሉን ይመላልና ይዝበሃል ንኹላትና ንዘይገበርኩም ከዓ ዋ መጻምድ ምንዳይ ዝመስልዎ ነገር የለን በይንኻ በሊዕኻ ይንዋሕ ይሕፀረ ይቁመት ኣይዝርጎድ ኩሉ ሪኢኹም ማተኢኹም ከምቲ ዝበልዎ ማለት እዩ ከምዚ ጌርኩም ትብድሉን ደቂ ኣንስትዮ ትብድሉ ሕዋት ከዓ ልቢ ክህልወኩም ይግባእ ከምቲ ዝበለቶ ህይወት ናይ ዝኾነ ሰብ ብቐሊሉ ዝርከብ ነገር ኣይኮነን መወዳእታ ዕድሜኻ ተጣዒስካ ንዓኣ ዋላ ምንም ረብሓ ይትረብሓኒኻ ግን ነተን ደቂ ኣንስትዮ ብዝተኻእለ መጠን ትሪት ንምግባር ኣሕዋትና ስለ ዝኾና ንዓተን ክንንከባኸብ ዳርጋ ኢና መብዛሕትኡ ተፈጢርና ንሳተን ከዓ መማልእቲ ናይቲ ህይወትና ክኾና ኮምፕሊመንተሪ ናይቲ ህይወትና ናይቲ ላይፍና ክኾና እየን ተፈጢረን ስያ ጽቡቕ የስምዐና ማለት እዩ ልዋም ቅነ ኾነልኩም እየ ዝምነ ቻው ደሕና ቀኒዩ ታም ውድላይት دحنا حضرت حواتي ما نطيب استوقاش قالوا بعد ذا لخبط
أنا قدامي تبلكم هاللخو إذا لخبات لدحر عالم مش مزي زمن تخيل زوت نبرة تزا مع كورساس استوقش هالو استوقش حجي انجوران كورسل كبلو لهم ترديوني زوم لدحر زوم إثيوبيا عنده خل زوت دور بيت زوم حجي انجوروبي انجرا رخيو مال تفتو تقونيهم مهنياتوس نعيبت يهم زلو نزوم كلهم يركاو عنده أسر زلو استوقش هالو ترديوني خمزة نحنا كو خمزينا نت منجستو كوين بكفينا نحنا أقل ما ليلهم نحق سب جزية مالك سب جزية عندي نايزو قد دايزا نقولوا لا يتفعل ولا قالوا لك عندي نايز خمزيتات فبعجي جو يترطراني يعني نزوم يروحنا حمرهم قدام ايد عندي ابزو قد دايزي مسوم تبرز نبرت درفنا ايرترا نخيتي درف فسيمات زنبرت درفنا ايرترا يبلكم دلو استوعلوا ابتي زنبره كتقزم ياتوعل نير كابزون غوربيتاችን لعلي كتقزم ياتوعل نير تردوخني قاس بقاس دحان عديتو لخو نوش تعدي كل تحاوريتا نحرته هيومني ابزي اكل قلعلع خنبلاينا عندي جن بلوكم الله عندي قندي كاب سنه طبب ديا غدمل شفيتا اب ملخعن انچوا عمري ببهل نشي انچوا عمر تفطوارهم كندي اتكم انچوا عمر سكندي اتكم عندي ملاخعيت كن الساعه انت خدتن عند ملاخعيت بلوكم دلو